علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پئے میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ اے جیڑھا تساں ایریا ݙیہدے پیو، علاقہ ݙیہدے پیو، میں بندھ دے اتے کھڑاں، بندھ دے اتے کھڑاں تے تقریباً للو والی موری کنوں 12 کلومیٹر دی دوری دے اتے کھڑاں۔ ترنڈا تے للو والی موری، ہوندے میں درمیان اچ کھڑاں۔ للو والی موری کنوں وی تقریباً کوئی 12 کلومیٹر تھیندے تے ترنڈے کنوں وی 12 کلومیٹر تھیندے۔ اے درمیان دے وچ کھڑاں، اڈا بلوچاں۔ اے جیڑھا تساں بندھ ݙیہدے پیو، اے جیڑھا بندھ آندا پئے، اے بندھ آندا پئے ہیڈ پنج نند کنوں۔ ہیڈ پنج نند تقریباً کوئی 30 توں 35 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ اے علاقہ جیڑھا ݙیہدے پیو، اڈا بلوچاں۔ تہاکوں پتہ ہے میں سفر کریندا رہ وینداں۔ میں رات نکل آیا ہم ممہائیں والے پتݨ کنوں، بربریاں والے پتݨ کنوں۔ رات میں اتھائیں سٹے کیتے میں اپݨے دوست کنے، تے ول میں آکھے اے علاقے کوں ایکسپلور کریندوں۔ انشاءاللہ میݙے نال رہسو، چس ہوسے تہاکوں۔ تہاکوں علاقہ ݙکھیندوں، وسیب ݙکھیندوں، مزہ ہوسے تہاکوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، سب توں پہلے میرے پیج کوں فالو کریسو تے یوٹیوب دے چینل کوں وی سبسکرائب کریسو۔ دوستو، تہاکوں پتہ ہے میں سفر کریندا رہ وینداں، میں پاندھیاں پندھ کریندا رہ وینداں، علاقے ݙکھیندا رہ وینداں، وسیب ݙکھیندا رہ وینداں۔ پندھ میݙے نال تے میں پندھ دے نال، سفر میݙے نال، میں سفر دے نال، علاقہ میݙے نال، میں علاقے دے نال، وسیب میݙے نال، میں وسیب دے نال، یار میݙے نال، میں یاریں دے نال، دوست میݙے نال، میں دوستیں دے نال، سنگت میݙے نال، میں سنگت دے نال۔ اے سوہݨا وسیب علاقہ میݙے نال تے میں علاقے دے نال۔ میں سفریاں، سفر میݙا ہک جنون ہے، جیڑھا میں او جنون اپݨا پورا کریندا رہ وینداں، سفر کریندا رہ وینداں، علاقے ݙکھیندا رہ وینداں، نت نواں علاقہ ݙکھیندا رہ وینداں۔ اے جیڑھا میں تہاکوں علاقہ ݙکھیندا پیاں، اے ہے وے اڈا بلوچاں۔ اڈا بلوچیں آلا مشہور ہے، اڈا بلوچیں آلا مشہور ہے۔ اے تقریباً للو والی موری کنوں 12 کلومیٹر دی دوری دے اتے ہے اندر۔ 12 کلومیٹر دوری تے بیٹ بلوچ، یا بیٹ احمد، بیٹ احمد کراس کر تے بنگلہ مستوئی، بنگلہ مستوئی پتݨی، پتݨی کنوں ولا اے اڈا بلوچاں آ ویندے، بلوچیں آلا اڈا۔ تے ترنڈے کنوں وی 12 کلومیٹر دی دوری دے اتے درمیان دے وچ۔ اے میں بندھ تے تلوں لتھا وینداں، اے جیڑھا بندھ میں آندا پیا ہم، اے بندھ اتھوں کیر ہیڈ پنج نند کنوں آندا پئے وے، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، ہیڈ پنج نند کنوں۔ اے جیڑھا تساں علاقہ ݙیہدے پیو اڈا بلوچیں آلا، ایندی جیڑھی تحصیل ہے، او احمد پور ہے تے جیڑھا ضلع ہے، او بہاول پور ہے۔ ٻہوں ہی خوبصورتی دا اے حامل ہے علاقہ۔ اے میں چوک تے پہندا پیاں، بلوچیں آلا اڈا مشہور ہے۔ ٻہوں ہی پیارا تے خوبصورت وسیب ہے۔ چھوٹا جیہا چوک ہے، لیکن ٻہوں ہی خوبصورت ہے۔ میں آیا ہم کل شام کوں تقریباً کوئی 6:30 وڄے میں پتݨ کراس کیتا ہم بربریاں آلا۔ بندھ دے اتوں آیوم، میں تلے ولا لتھم، اے پیر سجاد گیلانی آلے کچی لال اچوں کراس کریندے ہوئے، بیٹ احمد کنوں، بیٹ احمد کنوں میں آ ڳیوم اڈا بلوچاں۔ اتھاں ساݙا ہک دوست آ، ٻہوں ہی پیارا دوست، ڄام باقر جھلݨ۔ تے اوندے کنے میں رات سٹے کیتے، رات ہوندے کنے ریہاں۔ ول میں سویرے نکل پیاں، تہاکوں پتہ ہے میں محنت کریندا رہ وینداں، سفر کریندا رہ وینداں۔ پہلے روزی، بعد اچ اے کم، بعد اچ اپݨا شوق پورا کرݨے۔ پہلے سب توں پہلے ٻالیں دا ٹکر روزی۔ میں او مکمل کر تے نکلدا رہنداں، کوشش کرینداں جو بے میں سویرے اپݨے ٹائم تے پڄ آواں۔ سویرے اپݨے ٹائم تے روزی آلے پاسے پہے آواں تے اپݨا ٹکر شکر ٻالیں دا کما تے ٻئے ڄہاڑے ولا میں اپݨی تیاری پکڑینداں، اپݨے جنون نال، اپݨے جذبے نال میں نواں علاقہ تلاش کرینداں جو بے اڄ میں کیرھے پاسے ونڄݨے۔ کل میں جیئں تہاکوں ݙسیم، میں اپݨے پیارے دوست ڄام باقر جھلݨ کنے ہاسے تے ٻیا ہی ساݙا قابل احترام ڈاکٹر منا، ٻیا ہک ساݙا کوئی دوست ہا، او وی میڈیکل نال ریلیٹڈ ہا، اوندا ناں میکوں ذہن اچ نہیں آندا پیا، لیکن ڈاکٹر منے دی مہربانی، کمال محبتاں انہیں دی۔ انہیں ساکوں تہرا علی اچ کھاݨا کھوائے ہوٹل دے اتے، لین the hotel ہا، اتھاں کر ساکوں کھاݨا کھوائس۔ ڄام باقر جھلݨ صاحب، او وی نال ہن ساݙے۔ ݙوجھا ساݙا دوست ہا جیڑھا میڈیکل نال ریلیٹڈ ہے، او وی ساݙے نال ہا۔ اساں اتھاں کھاݨا کھادے، رات میں سٹے کیتے ڄام باقر صاحب کنے۔ اتھاں سٹے کرݨ توں بعد سویرے میں ولا اٹھی پیاں اپݨے کم آلے پاسے۔ اے پہلا پہلا جیڑھا سٹاپ ہے تے چوک ہے، ایں چوک دا ناں ہے بلوچیاں آلا چوک۔ مشہور ہے، زرخیز علاقہ ہے، ٻہوں خوبصورت علاقہ ہے۔ اچھے لوگ ہن، ملنسار لوگ ہن، مہمان نواز لوگ ہن۔ انہیں دے دل اچ ٻہوں ہی محبت پیدا تھی ویندی ہے جݙݨ انہیں کنے کوئی مہمان آوے۔ تے اے سرسبز علاقہ ہے۔ اتھوں دی جیڑھی زیادہ کاشت ہے نا، میں ݙٹھی ہے، او ہے کماد۔ ڳنا زیادہ کاشت ہے ایں پاسے، کیونکہ فیکٹری ایݙے ملاں ہن، چنی گوٹھ مل تھی ڳئی، جیٹھہ بھٹہ تھی ڳئی، تے خان بیلہ تھی ڳئی۔ ملیں آلا پاسا ہے، ایں پاسے زیادہ تر ڳنے دی کاشت ہے۔ قوماں ڈھیر ساریاں آباد ہن تے کوئی قوم دا وی ناں نہیں گھندے، کیونکہ اگر کوئی قوم چک ویندی ہے، کیونکہ اساں اتھوں دے مقامی تے نہیں، جو مقامی ہوں تاں ساکوں حافظہ تھیا کھڑا ہووے جو فلانی قوم ٻیٹھی ہے، فلانی قوم ٻیٹھی ہے۔ لیکن اگر اساں کوئی قوم دا ناں بھل ونڄوں، اے ٻال ݙٹھے وے چھوٹے چھوٹے مسیت ویندے پن، سویرے the time ہے، کوئی قوم دا اساں ناں بھل ونڄوں تاں ولا او ساݙے واسطے ݙانگاں پٹ گھندن۔ بے صحیح غلط غلط کمنٹ کیتے نے، ہاں بھائی اساں میراثی ہوں، ساݙا ناں نہیں وی گھدا، تے یوں تے فلان۔ میرے واسطے سارے قابل احترام ہن قوماں، ٻہوں اچھے لوگ ہن، مہمان نواز لوگ ہن۔ اے سرسبز علاقہ، خوبصورت علاقہ جیڑھا تساں ݙیہدے پیو، بلوچیاں آلا چوک مشہور ہے۔ 12 کلومیٹر دی دوری تے ترنڈہ ہے تے 6 کلومیٹر، 7 کلومیٹر دی دوری تے تہرا علی ہے۔ تے میں آکھیے دوستیں کوں اڄ علاقہ ݙکھاؤں، سفر کروں، کیونکہ سفر میں کریندا رہ وینداں تے سوہݨے سوہݨے تے پیارا پیارا علاقہ تے پیارا پیارا وسیب، پیارا پیارا ماحول تہاکوں ݙکھیندا رہ وینداں۔ جیڑھے پردیس آلے کھڑن یا جیڑھے اتھاؤں دے بھرا ہن، ویڈیو کوں لائک کریسن، شیئر کریسن۔ میں ڄاݨداں جیڑھے پردیس اچ کھڑن، انہیں نال کیا گزردی ہے جݙݨ وطن توں دور، اپݨے ٻالیں کنوں دور، اپݨے وسیب کنوں دور، اپݨے دوستیں کنوں دور، اپݨے لخت جگر، اپݨی اولاد چھوڑ تے انہیں دے روٹی روزی واسطے پردیس کٹیندے کھڑن۔ ٻہوں اوکھا ٹائم ہوندے تے جݙݨ پردیس ونڄیندے تے اتھاں روزی کریندی ہے۔ بقایا جیڑھے میرے دوست ݙیہدن پردیس آلے، اپݨے وطن کوں، اپݨے علاقے کوں، وسیب کوں ݙیہدن، انہیں کوں بڑی خوشی محسوس تھیندی ہے۔ او ولا ویڈیو کوں لائک کریندن، شیئر کریندن، اپݨی محبت دا ثبوت ݙیندن۔ اے ݙیہدے پیو تساں سارا کماند ہی کماند ہے۔ کیونکہ اتھاں فیکٹری ایریا ہے نا، ملاں ہن اتھاں کر، تے جیندی وجہ کنوں کماند دی فصل ٻہوں زیادہ ہے۔ ماشاءاللہ کماند جوان جوان جیݙا تھیا کھڑے۔ تے میکوں تاں تقریباً جیڑھے پاسے وی میں نگاہ ماری، میں سوہݨے سوہݨے گھر نظر آئن یا کماند نظر آئے۔ کماند دی کاشت کیونکہ ٻہوں زیادہ اتھاں تھیندی ہے۔ تے کتھائیں کتھائیں میں ݙٹھم مونگی وی ہئی۔ نال بند گزردا پئے، بند جیڑھا ہے او آندا پئے سدھا ٹاپو ٹاپ۔ ایندے توں، ہیڈ توں، اے نال روڈ دے وچوں اے شارٹ کٹ مریندا پئے۔ تے سجھ ݙٹھے وے تساں ہݨ نکلدا ودے، اڄݨ سویرے the time ہے۔ تے میں آکھے اڄ دوستیں کوں کیوں نہ کوئی نواں علاقہ ݙکھاؤں۔ میں سفر مار آیاں سویرے سویرے۔ اڄݨ تقریباً ٹائم ہے 7 دا، 7 اڄݨ تھیندے ودن۔ تے میں اپݨا کیمرہ کڈھ تے ایں پاسے آ ڳیاں۔ دوستو، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، اپݨی محبت دا ثبوت ݙیسو۔ تے جیئں ویڈیو کوں لائک کریندے وے، شیئر کریندے وے، شکریہ، مہربانی، اللہ۔